جی، وھد مارا جوان کتا چہ کراچی ءَ عمر بلوچ ءَ۔ جی عمر، چی تفصیلات ءِ بابت ءَ؟ ہاں جی، بالکل، صوبہ سندھ ءِ جتائیں شہراں ملیریا ءُ ڈینگی ءِ نادراہانی کچ ءَ گیشی بوہانی۔ اے درگت ءَ ملیریا پروگرام ءِ ڈائریکٹر ڈاکٹر مشتاق شاہ ءَ گوشتگ کہ رہوکیں سال ءَ سندھ ءَ ڈینگی ءِ سبب ءَ 643 مردم نادراہ بوتگ، جبکہ ڈینگی نادراہی ءَ چہ یک مردمے بیران ہم بوتگ۔ ڈینگی ءِ وڑا ملیریا ءِ کچ ءَ ہم گیشی بوہانی۔ ڈاکٹر ءِ گوشگ انت کہ ٹیسٹ ءِ نیام ءَ ہشت 10 مردماں چہ یک مردمے ملیریا ءِ آماچ بوتگ۔ ایشی سبب ءَ ڈائریکٹر ملیریا پروگرام ءِ ہما کہ ڈائریکٹر ڈاکٹر مشتاق شاہ ءَ گوشتگ کہ ایشی گرد ءُ دار کنی ءِ واستہ ما ملیر ءَ، بدین ءَ ءُ لاڑکانے ءَ 18 لکھ مچھردانی، 1,25,000 نادراہاناں ملیریا ءِ دوا ءُ درمان بار ءُ بانک ہم کتگ۔ جی۔ جی، باز باز منتوار، ہما مئے ہمراہداری کنگا۔